پاکستان دی خیر فرمائی مولا کریم جڑے مہمان شامل نے اس دسترخوان تے بیٹھے نے بار بار اللہ تعالیٰ پر حاضری نصیب فرمائے مولا کریم اس پرفتن دور ساڈا خاتمہ ایمان تے کرے مولا کریم اس پرفتن دور ساڈا خاتمہ ایمان تے کرے مولا کریم ماہ رمضان مبارک بار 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 جنی زندگی باقی ہے مدینہ تو رسول صلی اللہ علیہ وسلم سن عطا فرمائی مولا کریم جو نیک جد فیشن ہے تو جاننا مولا کریم سارے دلوں سے آپ کو جاننا مولا اپنے شرع نشان سارے مولا کریم جڑی کوتاہیاں کمیاں رہ گئی اس ماہ مبارک مولا کریم سانوں معاف فرما دے فرمائی بچے بچیاں جوان ہیں مولا کریم انہوں واسطے فرمائی مولا کریم جنہ دوستاں بھیناں بھائیاں عزیزاں بچیاں بچیاں نے دعاؤں واسطے کیا ہے سب نے دعا فرمائی سب نے اس دربار اقدس کی حاضری نصیب فرمائی مولا کریم جو منگیا ہے وہ بھی عطا کر جو اسے نہیں منگ سکے سارے بندے دیکھتے تو جاننا وہ بھی عطا کر دے مولا کریم اپنا کرم سارے شامل یاد رکھی عافیت عطا رکھی ایمان اسلامی عطا رکھی سارے وطن پاکستان کی خیر فرما امین صلی اللہ علیہ بس ہو گئے جتنے مال دے